نسيب العرايس لليالي مسرارة لا العروسة وعريسها بغارة حنات حناني ودموع عينيها قولوا يمها ترضى عليها قولوا ذابها الحجوب عليها يدعي معها ويطيع ما بها خرجت عروسة بشداد هبية الزين والزهر وتهانيها العروسة زينة ونجمة في سماها. Bonjour à tous et bienvenue sur ma chaîne Les Délices d'Orient. J'espère que vous allez bien. Aujourd'hui, je vous montre comment j'ai réalisé mon gâteau sur le thème Henna Party ou sur le thème Kaftan. سلام مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نوريكم ان شاء الله كيفاش درت الديكور تاع هذا الكاطو تاع الحنة ولا الكاطو تاع القفطان، وتقدروا تاني ديروا بنفس الطريقه الكاطو تاع الطهاره. Pour la ganache de couverture que j'ai utilisé pour ce gâteau, c'est un mélange de chocolat noir et chocolat blanche. Je poste la recette de cette ganache juste après cette vidéo. Et pour le lissage, je vous laisse le lien de la vidéo en barre d'informations. J'ai déjà partagé avec vous comment lisser un gâteau sur la vidéo précédente. Voilà, هنايا هذه الكاناش. بالنسبه للكاناش هي خليط مزيج بين الشوكولاته السوداء والشوكولاته البيضاء. هنا راح ندير ان شاء الله فيديو، غادي نحط فيديو غير مورا هذا ان شاء الله نوريكم كيفاش نحضروها. وبالنسبه للتغليف راح نخليكم الطريقه ولا نخليكم الرابط تاع الفيديو درتها معكم في الفيديو السابق كيفاش نغلفوا بالكاناش كيكه كيما هذه. Voilà, la veille, j'ai fait le montage et le lissage du gâteau. Voilà, et le jour J, j'ai sorti mon gâteau du réfrigérateur. Là, il a passé quelques heures au frais. Maintenant, je vais faire la décoration avec vous. أنا نهار قبل الحفلة ولا في الليل هذه درت الكاناش تاع الشوكولا وحطيت الكاطو تاعي في الثلاجة. ونهار الحنة راح نغلف الكاطو بهذه عجينة السكر تاعي وندير لها الديكور. Et pareil pour la pâte à sucre, je l'ai colorée la veille pour gagner plus du temps. Par contre, vous pouvez la commander directement cette couleur. Moi, j'ai pas trouvé cette couleur sur internet. J'ai fait ce gâteau pendant la période des fêtes et du coup, il y avait une rupture pour cette couleur. Du coup, j'ai juste commandé le colorant en gel. C'est le vert au lait green sur internet. Et j'ai coloré avec ma pâte à sucre blanche. Et pour avoir la couleur du henna, j'ai rajouté un peu du colorant noir, une petite noisette du colorant noir en gel. انا هنايا ما لقيتش عجينه باللون هذا باسكو هنايا هذا الكاطو درته ان جونفي وكانت كاينه الحفله تاع النوال وهنا هذه لا كولور يكوموندوها بزاف. ديت عجينه سكر بيضاء ولونتها بالملون هذاك الاخضر وزدت لها نقطه من الملون الاسود. Ici j'ai coloré 1 kg de pâte à sucre. Par contre j'ai utilisé juste l'équivalent de 600 g de pâte. Voilà, j'ai divisé ma pâte en deux. انا هنا لونت كيلو تاع عجينه تاع السكر، استعملت منها غير 600 غرام. هنا نفضل نلون كميه كبيره باسكو هكذا لو كنت نعدم لكم باش يكون نفس اللون ما تعاودوش ثاني تلون واحده اخرى. Je vais étaler le premier morceau de la pâte à sucre. Comme ça, elle va vous aider à couvrir le gâteau. Par contre, moi, je vais pas l'étaler finement parce que la mariée et ses invités, ils n'aiment pas trop la pâte à sucre. Du coup, j'ai laissé la couche un peu épaisse. Comme ça, ils vont y arriver facilement à enlever la couche de la pâte à sucre. هنا نبرد في المورسو الاول تاع عجينه تاع السكر. انا نصيحه كي تكون عندكم هكا كاطو تاع عجينه تاع السكر هنا تبردوه رقيق هكذا باش يعاونكم. انا هنايا خليتها شويه خشين باسكو العروسه ولي زانفيتي تاعها واللي كانت عرضتهم كاع كامل ما يبوش العجينه تاع السكر. خليتها هكذاك خشين باش هكذا يقلعوه من يبغوا ياكلوا الكاطو يقلعوه بالخف ما يقعدش لاصق لهم في الكاطو. Je vais mettre une couche du Crisco. Pour le Crisco, vous pouvez le trouver sur internet. Moi, je l'ai acheté au magasin Zodio. هنا كما كتشوفوا معايا راني نطلب الكيكه تاعي بهذه الزبده. هذه الزبده نباتيه هنا يسموها الكريسكو. هنا اللي ما عندهاش هذه تروح اللي يبيعوا تاع لوازم الحلويات تقول له اللي لصقوا به عجينه السكر، واللي مع الثاني ما تقدرش تشري دير غير شويه تاع السمن بصح ما تكثرش من السمن باسكو فيه شويه البنه ولا فيها الريحه. هذا ما فيها لا بنه لا ريحه. Et maintenant, je vais couvrir juste le devant du gâteau avec la pâte à sucre. Je ne vais pas couvrir la totalité du gâteau. Je vais faire juste le devant avec la moitié et le reste du cafeton ou la cape avec le reste de la pâte à sucre.
Parce que si on couvre la totalité du gâteau, après on fait encore la cape, du coup on va doubler la quantité de la pâte à sucre. Et je trouve que ça sert à rien. Alors je pose la première partie, je lisse bien avec la lisseuse. Et j'essaie de ne pas tirer trop en bas pour ne pas casser les ongles. انا كيما كتشوفوا معايا ديت الكميه الاولى اللي برتها تاع عجينه السكر ودرتها غير في القدام. هنا غادي نغلف غير القدام تاع الكاطو، والجهه الزوجه ولا البرنوس حنغلفها بالكميه الزوجه اللي بقات لي. وهنا كيما قلت لكم كي اللي بغات العجينه تاع السكر تعاونها، انا هنايا شويه غبنتني تبردها رقيقه هكا باش تعاونها. انا هنايا شويه خشنتها كيما قلت لكم باسكو ما بغاوش عجينه السكر، درت هكذا باش يقلعوها فاسيلمون. وهنا كي تحطوا عجينه السكر تاعكم ما تقعدوش تجبدوا فيها باسكو راح تتقطع لكم في القاعده. هنا سيو تلصقوا هكذا بالخف تقعدوا تليسوا فيها بهذه الاداه. هنايا ثاني ما عرفتش الا كان قلتها ولا لا. المهم هنايا شوفوا كي غادي نغطي غير القدام باسكو علاش راح ندير برنوس. هنا لو كان راح تغطوا كاع الكاطو تاعكم بعجينه السكر، تغلفوه كامل، تغلفوا كاع بالعجينه تاع السكر وتزيدوا ديروا هذاك البرنوس ولا لاكاب، راح الكميه تاع عجينه السكر ديجا تدوبلوها. وراح تاني اللي كاين اللي ما يبغيش عجينه السكر راح ياكل العجينه خشينه. علاش نفضل نغطي غير النص والنص من بعد نزيده. Ah, maintenant je coupe le contour et j'enlève évidemment l'excédent de la pâte. هنا راح بالسكين ولا بهذه القطعه تاع البيتزا راح نقلع الحواف على الحواف كاع تاع الكيكه ونقلع العجينه تاع السكر زياده. Voilà, c'est ça la forme du devant. Voilà, comme vous voyez, j'ai couvert juste la moitié du gâteau. Voilà, هذا هو حنا نقولوا القدام تاع القفطان. ها هي درت غير النص تاع الكاطو وكما كنتو تشوفوا درت هذا الشكل هكذاك باش من بعد ان شاء الله يا ربي كي ندير البرنوس تاني حيغطي لي. Voilà, comme tu as une pâte ou une couleur foncée, moi j'aime bien étaler une petite noisette de Crisco pour donner plus d'effet. انا هنايا ديت شويه من هذاك السمن اللي عندي ودرته فوق العجينه هذه. انا كي يكون هكا اللون يكون غامق نفضل ندير شويه منه هكذا باش يعطي هذاك اللي في هذاك تاع اللمعان وفي المنظر يكون شباب. Voilà, ici je vais mesurer la moitié du reste du gâteau pour faire la cape ou le barnos bien comme il faut. هنايا راني نوزن في الكيكه اللي بقات لي بلا تغليف هكذا باش البرنوس تاعي يجيني سوا ما يجيش كبير ولا لا. هاي لا ديت العجينه الزوجه تاع عجينه السكر الزوجه اللي بقات لي وراني نبرد فيها. وانا كيما كتشوفوا بالبرا نقلع هذوك الفقاعات تاع الهواء كي يخرجوكم نقلعوهم بالبرا. De nouveau, je vais essayer d'étaler la deuxième partie de la pâte à sucre pour faire la cape ou le barnos. Voilà, j'ai oublié de vous dire, en fait, mon gâteau, il fait 20 cm de diamètre et 15 cm d'auteur. نسيت باش نقول لكم في البدايه هنا الكيكه تاعي فيها 20 سنتيمتر في القطر تاعها و15 سنتيمتر في العلو. بالنسبه لعجينه السكر راح تديكم من 600 غرام حتى 700.
هنا اللي تبردها رقيقة راح تديلها غير 600 غرام. Voilà, j'ai coupé cette forme pour avoir à peu près la forme du برنوس ou du caftan. هنا كما كتشوفوا يعني نقطع فيها بهذه الطريقة هكذا باش كي نديرها للعجينة راح تجيني، راح تعطيني الشكل تاع البرنوس ولا تاع القفطان. Voilà, je vais enrouler la pâte à sucre sur le rouleau. Puis je la pose sur la deuxième partie du gâteau pour former la cape. هنا اللي ندور فيها كما كتشوفوا على البراد وراح نحطها فوق الجاتو. Et j'essaie de former les plis de la cape. وراح نسيي نعطيه الشكل تاع البرنوس ولا تاع القفطان. Je vais essayer de former la même forme sur le deuxième côté de la cape. ونسي نعطيها نفس الشكل في الجهة الزاوجة تاع القفطان. Voilà, c'est ça le gâteau, la forme que je cherche. Maintenant, je vais faire ou je vais passer à la décoration. Voilà, je viens de prendre une petite quantité de la pâte à sucre. Je suis en train de l'étaler. Puis je vais couvrir avec mon disque. أنا هنا ديت كمية من عجينة السكر كما كتشوفوا بردتها وراح نغلف بها هذا القرص. وبهذه الأداة راح ندير في هذه الأشكال راح نطبع بها العجينة تاع السكر.
Et sur le disque, je vais essayer de former quelques motifs. Moi, j'ai ça comme outil. Je sais pas comment on peut l'appeler. Peut-être c'est un tampon. Voilà, j'ai commandé ça sur AliExpress. Voilà, ودروك راح نبدو الديكور مع بعض. Voilà, à la base, j'avais une idée de décorer mon gâteau avec cette couronne. Finalement, j'ai changé l'idée à la dernière minute parce que j'avais pas trop le choix. Je vais essayer de partager avec vous une vidéo pour vous montrer comment faire une couronne avec ou sans moule en silicone. انا هنايا الفكره اللي كانت عندي كنت راح ندير الديكور تاع هاد الكيكه بهذا التاج. الطريقه التاليه بدلت الديكور، ما كاش عندي تدخل شوا، ما كاش عندي حل واحد اخر. عندي بنتي الصغيره هرسته لي. راح ندير لكم فيديو ان شاء الله على جهه على تاع هذه كي نصنعوا بعجينه السكر هذا التاج بالمول تاع السيليكون وبلا المول. هذا درته بالمول تاع السيليكون. Voilà, c'est ça le moule en silicone. C'est avec ça que je préparais la couronne. هذا هو المول اللي درت به la couronne. Je l'ai commandé sur AliExpress. Je vais utiliser aussi ce moule là pour faire le bouton ou l'aventure du caftan. Voilà, هاد بنفس المول راني نسيي ندير هادوك شغل كيف ساقيل. هنا انا عندي واحد اخر يدير غير هذا الشكل، بصح درته غير بهذا وصاي. Voilà, ici moi je vais coller avec la colle alimentaire. Vous pouvez coller juste avec un peu d'eau. هنايا انايا ديت هذا الغراء الغذائي. تقدروا تدو غير شويه تاع ما تكثروش وتلصقوا به هذو الاشكال اللي غادي تصنعوهم. Et pour faire la broche de la ceinture, voilà, en fait, j'ai un motif ici en silicone pareil. En fait, tous les modèles là, tous les moules que vous allez voir ici sur cette vidéo, je les ai commandés sur AliExpress. Pour la couronne, je crois elle était au prix de 6 euros. انا هنايا اللي عايشين هنا في الخارج راح تلقوهم في سيت AliExpress. كاين تاني في امازون، كاين بارتو. غير شويه AliExpress يجيكم رخيصه، يلقلكم تشوفهم جوست قبل هذا مكان. واللي عايشين في الجزائر معنا زعما اشكال تحدو تاع المولات تاع السيليكون اكثر من احسن من هادو. انا هذا الشكل غادي ندير به البروش تاع الحزامه. Voilà, pour la bordure du caftan, je vais utiliser aussi ce moule. Après, vous pouvez voir aussi d'autres motifs mieux que ce moule-là. Après, chaque personne et son goût. وبهذا المول تاع السيليكون غادي ندير الحاشيه، راح ندور به كاع الكاطو.
Voilà, juste pour la pâte à sucre. Après, vous pouvez choisir une autre couleur. Vous pouvez prendre une couleur blanche ou la même couleur verte du carton. De toute façon, vous avez la colorée. Ah, juste un conseil, moi je préfère prendre toujours la pâte à sucre comme ça en jaune pour faire les motifs que je vais colorer avec la poudre or. Parce qu'avec la pâte à sucre de cette couleur, on ne va pas voir trop les défauts. Et surtout si on oublie de peindre une petite partie. هنايا كيما كتشوفوا انا دائما ندي هذه عجينه السكر الصفراء نديرها غير في الديكور اللي نلونه بالذهبي. عندي يخرج لي ديجا اللون الذهبي احسن. وحاجه واحده اخرى ثاني هنا لو كان تنسوا ما تلونوش هنايا جهه ولا ما راحش تبان بهذا اللون الاصفر. فوالا القفطان تاعي سيبدا يبان وجهه. هنا عندنا غير اللون هذا الاصفر تاع العجينه تاع السكر وبينها، وراح دروك نزيد لها الملون الذهبي. Voilà, maintenant je vais peindre les motifs avec la couleur or. Ah, c'est la poudre dorée où j'ai rajouté quelques gouttes d'extrait de citron. Et pour la broche, j'ai coloré les petits boutons, les petites perles en vert. En fait, c'est un colorant en gel. Que vous pouvez le diluer avec un peu de vanille en liquide. هنا كيما كتشوفوا باش ندير هذاك البروش هنا لونتها بهذاك الملون الاخضر تاع الجل. Et voilà, mon gâteau il est prêt. Si vous avez aimé cette décoration, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. voilà هذا هو الديكور تاع الكيكه تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.